جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، مجلس دیما روان انت تو ما ماجبین شیران دیمترا جست کنیں۔ ماجبین، نوکتریں خاص کر جنکاں یا زالبولاں یا مات و پتاں چی ذمہ داری بی آہانی حوالہ کہ گیشتر کار بکن اور دومی ہمیں ڈیجیٹل دور کہ ہستیں، ایشی چی فائدہ چست کنگی تو اے بابت ءَ پرچہ ڈیجیٹل دور ءَ بازیں چیزے آسان ہم کتا، تو اے دوئیں سوالاں چے وڑ جواب دیو؟ منی میسج ہمیشی کہ گیشا چہ گیش وتی گونڈوانا، جنکوانا، ہاں۔ اسپیشلی ہمیکرا شما مردیں چکانا آ لیول ءَ ایجوکیشن دئے، مارا ہمی حساب ءَ جنین چکانا بھی ہمیکرا ضرورت ہیں کہ آئی ءَ را ما ہمیچو ایجوکیشن بدیانا۔ ہاں۔ ایجوکیشن پڑا ما کجا بھی راہ دات بکناں، مارا راہ بدیاں۔ چیا کہ قوم ءِ دیمروی واسطہ جنی آدم ءِ تعلیم منی نزدیک ءَ ضروری ہیں باز۔ ہاں۔ ٹھیک ہے؟ ای بایدگیں، اور دومی ایشی کہ گونڈوانا اور جنی آدمانا اسپیشلی آئی ءِ رائٹس دیگ بہ باں۔ ہاں۔ ما عموماً گوشاں کہ مئے چاگرد ءِ توکا جنینانی عزت ہی، عزت ٹھیک ہے، وتی جاگہ ہے۔ اسپیشلی واکدار کنگ بہ باں، ٹھیک ہے نا؟ آئی ءَ ہرچی کہ آئی ءِ حق حقوق آ بایدگیں آئی ءَ را برساں۔ ہاں۔ گڑا ما گوشاں کہ یک بیلنس ہے مئے چاگردی، ہاں۔ یک برابر سوسائٹی میں۔ ہاں۔ اور انوگیں دورانا جنکوانا اے گوشگ لوٹیں کہ مئے ڈیجیٹل دور ہے، انو میڈیا ءِ دور ہے۔ اگاں کسی ءِ کرا روزگارے نہ ایں یا دگہ مسئلہ ہستاں، شما وتی یک، وتر امپاور کنگ ءِ واسطہ ہمے میڈیا ءِ سہارا زرت کنیں۔ ہاں۔ بچا شما جابے کنگ لوٹے، یک مطلب کاروبارے اسٹارٹ کنگ لوٹے، آئی ءِ پبلسٹی ءِ واسطہ شما آئی ءَ را آن لائن کارے یا مختلفیں سوشل میڈیا ءِ توکا کارے، ہاں۔ سوری۔ ای بزنس۔ ہاں، ای بزنس ہے، ای کامرس، باقی درا چیز ہستاں۔ گڑا ایشیا من خیالا لوگ ءِ توکا اشکا نندگے بجاہا مردم ہمدا چہ اسٹارٹ بزوری بیتے۔ گڑا آ جنی آدم ما امپاورمنٹ گپا۔ ہاں۔ جنین کہ امپاور بیتے نا، آئی ءِ تشدد، آئی ءِ سرا جنگ و پروشگ، آئی ءِ حقانی پچ گرگ، اے چیز درا کم بینت۔ مئے سرکار ءَ گوں دستبندی، گورنمنٹ ءَ گوں ہمے دستبندی کہ جنین آناں گیش ءَ چہ گیش امپاور کنگ بہ بی، آیانا ہمے کرا مطلب، انو شما سیکریٹریٹ ءَ گندے، ہاں۔ شما اودا برو اکا دکا شمارا جنی آدم نظر کے۔ مردیں آدم وہ 100% ٹھیک ہے، بعد ایشی گیش بہ با۔ 50% اگر جنی آدم ہرچ ڈپارٹمنٹ ءِ توکا، ہاں۔ انو تو برو تو گوشے اودا جنی آدم کہ انٹرویو تے پورا دگہ دنیا ءِ توکا اتکگے نا۔ مطلب اے چیز ترا فیل مہ بی، جنین ہمیکرا پرسنٹ مردین، ہمیکرا پرسنٹ جنی آدمانی بی بیتے گو۔ نو پولیٹیکل پارٹیز آناں ما اے گوشگ بیں، گوشیں کہ شمارا جنی آدم آناں بھی انچیں کہ سیٹ ہستا مردین آدم آناں شما دئے کہ ہما سیٹاں شما جنی آدم آناں بھی بدیے۔ اے نہیں کہ شما چارے کہ ہما سیٹا کہ مارا ووٹ کم ایں، گڑا ما اودا جنی آدم ءَ را دیانے، بجائے کہ مردین آدم ءَ را بدیانے نا، ہمودا چارے کہ شما ووٹ بینک زیادہ ایں، اودا جنی آدم ءَ دیما بیارے، باید کہ آئی را بدیاں۔ باز جوان، جناب شرپدار، لازم جنینانی دیما آہگ المی، پرچہ آئی توکا بازیں ہرڈل استاں، سماجی، مذہبی روایت استاں، ذہنیت استاں، تو اشانی پروشگ ءِ خاطرا ہر کسا وتی کرد پیلو کنگی۔ شرپداراں، مئے مجلس ءِ گڈی بہرا کہ ریپڈ فائر ایں یا ما زوتیں جستانی زوتیں جواب، پنچ جست وتی مہمان ءَ گڈسرا کنیں۔ مجموعاً پنچ جستاں، پنچیں جستانی یک جوابے تو لوٹی۔ جی۔ سیاست یا سماجی کار؟ یک جوابے۔ سیاست، سماجی کار۔ بلوچی، انگریزی؟ بلوچی۔ زبیدہ جلال، ڈاکٹر عبدالمالک؟ زبیدہ جلال۔ ہاں۔ کوئٹہ، کیچ؟ کیچ۔ استاد عارف بلوچ، نور خان بزنجو؟ استاد عارف۔ ہاں، باز زبردست۔ شرپدار، شاہ مئے زوتیں جستانی زوتیں پسو، واجہ وینا وتی سفر، تعلیمی سفر بابت ءَ سیاست ءِ حوالہ ءَ گپ جا، تو لازم اے نیمگا کار کنگ ءِ ضرورت استیں۔ گڈسرا اگاں تئی ذہن ءِ توکا اگاں گپے استیں، تو گوشت کنے وتی مہلوک ءَ دزبندی بی، خاص کر دزبندی تو کو، بلے مطلب وومن ایمپاورمنٹ واسطہ وتی جنکانی جی ہاں۔ وانینگ سک المی۔ ہمیشہ، بالکل۔ جی شرپداراں، مئے مجلس پہ درستانی واسطہ پچ انت کہ ہر یکے بیئے اے مجلس ءَ ہوار بی، وتی وانگ ءُ زانگ ءَ، وتی ایکسپرٹیز ءَ مئے مجلس توکا بہر جوڑ بکن۔ ما ہر مردم ءَ اے حوالہ بہر زورگ ءِ موقع دیں۔ ءُ اے مجلس مدام پشنبے 3 بج ءُ 10 منٹ ءَ شنگ ءُ تالان بیت۔ وائینگ بچکے بی یا جنکے بی، دوئیں انساناں، دوئیں چکاں، دوئینانی اثر ہستیں معاشرہ ءِ سرا، سماج ءِ سرا، صوبہ ءِ سرا۔ تو اے نیمگا الما فکر کنگی۔ ماجبین تئی لک منت کہ تو مجلس ءَ اتکے، مئے مجلس زیبدار کو، باز مہربانی۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و کشا نندوکیں انجینئر منظور بلوچ ءَ تو دیمتری مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔